سلام علیکم خوانندگان عزیز. امروز ما با همراه شما پاراگراف 9 را می‌آموزیم که پاراگراف 9 بخشیده می‌شود به پاراگراف 9 فونکسیای درجه‌گی. درس موضوع امروزی ما باشد به درس 24 راست می‌آید که به فونکسیای جفت و طاق بخشیده شده است. مفهوم‌های اساسی، تعریف‌های اساسی موضوع را دیده می‌بریم. تعریف یکم: فونکسی y برابر f از x فونکسی جفت نامیده می‌شود اگر ساحه معینه آن نسبت به صفر سیمتری باشد و برای قیمت دلخواه ارگومنت x برابری f از مینوس x برابر f از x درست باشد. شرح میدیم که دلخواه گرافیک فونکسیای جفت نسبت به تیر OY سیمتری جایگیر می شود. تعریف دوم: فونکسی y برابر فونکسی طاق نامیده می شود اگر ساحه معینه آن نسبت به صفر سیمتری باشد و برای قیمت های دلخواه ارگومنت x از روی ساحه معینه‌اش برابری زیرین را قناعت کناند. g از مینوس x برابری مینوس g از x. اگر این فرموله اجرا گردد پس گرافیک دلخواه فونکسیای طاق نسبت به ابتدای کوردینات سیمتری می شود. بعضی از گفته هایی که من گفته گذاشتم در اسلاید نشان داده شده است که آنها را شما دیده می توانید. بیایید انکن موضوع امروزه را با مثال های معین دیده براییم. مثال یکم: در شرط مثال یکم چنین آمده است: اثبات کنید که این فونکسیای جفت می باشند. آ. بگذار فونکسی به نمود p از x برابری x نشان دهنده‌اش 4 داده شده است. در شرط b باشد فونکسی p از x برابری 1 تقسیم x کوادرات جمع 1 داده شده است و در مثال سوم باشد فونکسی f از x از روی x نشان دهنده‌اش 2 جمع x نشان دهنده‌اش 6 تقسیم 4 داده شده است. طلب کرده می شود که باید اثبات کنیم که فونکسیایی که در تخته نوشتیم آنها همه فونکسیای جفتند. برای این ما باید فرموله زیرین را سنجیم. یعنی در فرموله ما باید f از مینوس x برابر f از x را سنجیم که اگر برابری زیرین اجرا گردد پس فونکسی را فونکسی جفت می نامند. گرافیک فونکسی جفت حتما نسبت به تیر OY سیمتری جایگیر می شود. دیده می برای مثال اول را p به جای x قیمت مقابل آن مینوس x را می گذاریم و چنین افاده را حاصل می کنیم: مینوس x در درجه 4 این برابر است. هنگام مینوس x را به درجه 4 برداریم x نشان دهنده‌اش 4 حاصل می شود که این به خود فونکسی برابر شد. پس گفتن ممکن است که فونکسی که با فرمول x نشان دهنده‌اش 4 داده شده است فونکسی جفت نامیده می شود. در پایان می نویسیم اثبات کرده شد. اکنون مثال دوم را دیده می براییم. در شرط مثال دوم p از x برابر است به 1 تقسیم x کوادرات جمع 1. به جای قیمت x علامت مقابل آن مینوس x را میگذاریم و 1 تقسیم مینوس x در درجه 2 جمع 1 حاصل می شود. از اینجا 1 تقسیم مینوس x در درجه 2 و مینوس x را به درجه 2 برداریم x کوادرات به جمع 1 برابر است که این به خود فونکسی برابر شد. پس گفتم ممکن است که این فونکسی جفت نامیده می شود. مثال و را دیده می براییم. در شرط مثال و چنین آمده است: طلب کرده می شود که فونکسی زیرین فونکسی جفت است. f از x برابر x در درجه 2 جمع x در درجه 6 تقسیم 4 این فونکسی جفت است. برای این به جای قیمت x قیمت مقابل آن را میگذاریم و چنین افاده را حاصل میکنیم: مینوس x در درجه 2 جمع مینوس x در درجه 6 تقسیم 4 برابر مینوس x را هنگام به درجه 2 برداشتن x در درجه 2 حاصل می شود جمع مینوس x را به درجه 6 برداریم x در درجه 6 حاصل می شود تقسیم
4. Азбаски ин ба худи функсии додашуда баробар шуд, пас исбот кардем ки дар ҳақиқат функсияе ки дар боло навишта шудаанд онҳо ҳама функсияи ҷуфт номида мешаванд. Мисоли дуюмро дида мебароем. дар шарти мисоли дуюм чунин омадааст: исбот кунед ки ин функсияи тоқ мебошанд. мисоли дуюм. шарти мисоли дуюм чунин аст: бигузор функсии а g аз x баробари x нишондиҳандааш 5 ва дар мисоли б бошад функсии g аз x баробари минуси 4 x нишондиҳандааш 3 дода шудааст. исбот мекунем ки функсияе ки бо ин формулаҳо дода мешаванд функсияҳои тоқанд. барои исбот кардани ин функсия чӣ хеле ки дар аввали дарс гуфта гузаштем, функсияи тоқ нисбат ба ибтидои координатаҳо симметрӣ ҷойгиранд, яъне аз ибтидои координата мегузарад ва нисбат ба он симметрӣ ҷойгир мешавад. ё худ бо воситаи формула бояд муайян кард ки агар ба ҷои қимати x қимати муқобили онро гузорем ва қимати манфии минуси f аз x ҳангоми ҳосил шудан мо функсияро функсияи тоқ меномем. пас ин гуфтаро ба инобат гирифта мисоли аро исбот мекунем. яъне g аз минуси x баробари минуси x нишондиҳандааш 5. ҳангоми минуси x-ро ба адади тоқ бардоштан адади манфӣ ҳосил мешавад ки он ба x нишондиҳандааш 5 ҳосил шуд ки ин ба минуси f аз x баробар аст. пас гуфтан мумкин аст ки функсие ки бо ин формула дода шудааст функсияи тоқ номида мешавад. мисоли б-ро дида мебароем. дар шарти мисоли б g аз x ба минуси 4x куб баробар аст. пас мо ба ҷои x қимати муқобили он минуси x-ро мегузорем. пас минуси 4 зарби минуси x дар дараҷаи 3 ҳосил мешавад, ё ин ки минуси 4 зарби ҳангоми минуси x-ро ба дараҷаи куб бардорем ба мо минуси x дар дараҷаи 3 ҳосил мешавад. минусро ба минус ҳангоми зарб кардан ба мо адади 4 ифодаи 4x куб ҳосил шуд ки ин баробари ба минуси f аз x муқобил пайдо шуд. пас гуфтан мумкин аст ки функсие ки бо формулаи минуси 4x куб ва бо формулаи x нишондиҳандааш 5 дода шудааст функсияи тоқ мебошанд. мисоли сеюмро дида мебароем. дар шарти мисоли сеюм чунин омадааст: ин функсияҳо функсияи ҷуфтанд ё функсияи тоқанд. бояд дида баромад ки оё функсияи зерин функсияи ҷуфтанд ё функсияи тоқанд. мисоли се менависем. дар шарти аввал чунин омадааст: f аз x баробари 3x нишондиҳандааш 5 минуси x нишондиҳандааш 2 ҷамъи 5. дар алоҳидагӣ ин мисолро дида бароем. ҳал мекунем. барои муайян кардани ҷуфтӣ ва тоқии функсия ба ҷои x қимати муқобили онро мегузорем. f аз минуси x ин баробар аст ба 3 зарби минуси x дар дараҷаи 5 минуси x дар дараҷаи 2 ҷамъи 5. дар натиҷа 3 зарби минуси x-ро ҳангоми ба дараҷаи 5 бардоштан минуси x дар дараҷаи 5 ҳосил мешавад. минуси x-ро ба дараҷаи 2 бардорем x квадрат ҳосил мешавад. дар натиҷа аз ин ҷо 3-ро ба минуси x нишондиҳандааш 5 зарб кунем минуси 3 x дар дараҷаи 5 ҳосил мешавад, ё ин ки минуси x квадрат ҷамъи 5. азбаски ифодаи якум бо аломати минус оғоз ёфта истодааст, минуси 1-ро ҳамчун зарбкунандаи умумӣ аз қавс мебарорем ва дар натиҷа 3x дар дараҷаи 5 ҷамъи x квадрат
و مینوسی 5 حاصل می شود. خیلی که پای برده ایستادید، ifade که حاصل شد کلان با فونکسی داده شده موافق نمی آید. پس ما گفته میتونیم که فونکسی که با فرمولای f از x برابر 3x نشان دهندش 5 مینوس x کвадрат جمع 5 داده شده است، فونکسی نه جفت و نه طاق نامیده می شود. بیایید مثال b رو همراه دیده برایم. در شرط مثال b چنین آمده است: آیا فونکسی زیرین جفت است یا طاق؟ f از x برابر در داخل قوس x مینوس 3 در کوادرات جمع قوس دیگر x جمع 3 در درجه 2. برای اثبات کردن جفتی یا طاقی این فونکسیون به جای قیمت x قیمت مقابل آن را میگذاریم. f از مینوس x برابر است به مینوس x مینوس 3 در کوادرات جمع مینوس x جمع 3 در کوادرات. در نتیجه قوس ها رو ساده میکنیم و ifade های زیرین رو حاصل میکنیم. از قوس یکم مینوس 1 رو از قوس میبراریم. پس در داخل قوس x جمع 3 در کوادرات حاصل میشود. جمع از قوس دوم باشد علامت مینوس رو نیز از قوس میبراریم و در نتیجه x مینوس 3 در کوادرات حاصل میشود. هنگام عدد منفی را به درجه 2 برداشتن x جمع 3 در کوادرات حاصل شد. جمع مینوس را به درجه 2 برداریم عدد مثبت حاصل می شود x مینوس 3 در درجه 2. از بس که فونکسی به نمود x مینوس 3 در کوادرات جمع x پلس 3 در کوادرات داده شده است، ما میتونیم جایهای جمع شونده را عوض کنیم. هنگام عوض کردن جایهای دو جمع شونده سوم تغییر نمی‌یابد. پس این را به نظر گرفته چنین ifade را نوشتن ممکن است: x مینوس 3 در کوادرات جمع x پلس 3 در کوادرات. خیلی که از این ifade پای بردید، این ifade حاصل شده به خود فونکسی برابر شد. پس گفتن ممکن است که فونکسی که با این فرمولا داده شده است فونکسی جفت نامیده می شود. در پایان قید می کنیم که فونکسی جفت است. مثال چهارم را دیده می برایم. در شرط مثال چهارم چنین آمده است: اثبات کنید که فونکسی زیرین فونکسی طاق است و گرافیک آن را نیز نشان دهید. بگذار y برابر 2x کub داده شده است. اثبات میکنیم که این فونکسی طاق است و در تیر کوردیناتی گرافیک این فونکسی رو میسازه. می نویسیم اثبات. خیلی که گفته گذاشتیم برای اثبات کردن فونکسی طاقی فونکسی ما میتونیم این چنین گرافیک فونکسی را سازیم و نشان دهیم که گرافیک فونکسی نسبت به ابتدای کوردینات سیمتری است. در اول با واسطه متمتیکی نشان میدیم. به جای قیمت x قیمت مقابل آن را میگذاریم. 2 ضرب مینوس x در درجه 3 این برابر است به مینوس 2x در درجه 3. پس ما حاصل کردیم مینوس f از x که خود فونکسی به 2x کو برابر بود. پس ما اثبات کردیم که در حقیقت فونکسی طاق است. اکنون همواری کوردیناتی را تصویر کرده گرافیک فونکسی را میسازیم. گرافیک فونکسی را در همواری کوردیناتی میسازیم. برای این نقطه ها را میدهیم. در اینجا نقطه قید شدن. هنگام x به 0 برابر بودن y نیز به 0 برابر می شود. هنگام x به 1 برابر بودن y به 2 برابر می شود که 2 را در اینجا قید میکنیم و هنگام x به مینوس 1 برابر بودن قیمت فونکسی به عدد مینوس 2 برابر می شود. آن را در اینجا قید میکنیم. اکنون این نقطه ها را پیوست کرده ما گرافیک فونکسی را حاصل میکنیم که گرافیک فونکسی پارابولا نامیده می شود. این y برابر 2x کوب است. از اینجا مشاهده کردن ممکن است که گرافیک فونکسی نسبت به تیر ابتدای کوردینات سیمتری است. یعنی نصف گرافیک فونکسی از 0 تا پلس به آخر و نصف گرافیک فونکسی از مینوس به آخر تا 0 واقع است. پس گفتن ممکن است که این فونکسی
функция функции ток аст. хонандагони азиз, анакнун барои мустаҳкам кардани мавзӯи имрӯза ба шумо якчанд мисолу масъалаҳо пешниҳод карда мешавад ки онҳоро бояд иҷро кард. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. хайр то дарси оянда муваффақ бошед.